السلام علیکم، منی یوٹیوب فیملی ءَ، شما سجے جوڑ وشے؟ ما اللہ ءِ شکری درو جوڑیں۔ اللہ پاک شمارا جوڑ بکنات رب العالمین۔ مرچی مئے ولاگ ڈنے گیں، ما روگیں ڈنا۔ منا کمو شاپنگ کنگی، کمو عصر شیرین ءَ روگی، چیز میز گرگی چکانی واسطہ۔ برات نشار روگایانی، ما چکانی واسطہ راہ دیانے۔ اور باقی دگہ بسم اللہ بھی روگی، بسم اللہ مارکیٹ ءَ کمو کاراں، لہتے ٹپے کاراں۔ دگہ لہتے اون وون وغیرہ گرگی آئی واسطہ، قریشی واسطہ بارتنگ وتی گوما۔ اور دگہ باقی درزیا بھی روگی، جنک گد کارگی ایں درزی انچیں۔ نی ہرچ جاگہ ما رویں انشاءاللہ شمے گوما شیئر کننگو، شما بھی مئے گوما بہ بیتا۔ من ادا اتکگاں عصر شیرینا، چکاں فرمائش کتا ڈنا چی سلمس، من چکانا خالی ہمشی سلمس وش بیاں، دگہ لہتی چیز میز بھی گراں۔ نمک پارہ آں، اے ہمیں امرتی ہمیں کلا ہو، جلیبیاں، سموسہ ہیں، منی سموسہ ہیں۔ نی مئے سلمس زرتگاں، باقی نمکو چارگاں، اداں چی نمکو زیراں، اداں چی رس ملائی زیریں۔ ایشاں رس ملائی ایشاں۔ اے گلفیاں۔ یہ کھویا والا کتنے کا ہے؟ ایک یہ دینا۔ ہاں، دال فالودہ وغیرہ تھوڑا سا ڈال دو۔ ما کارا زیرگئیں۔ اشکرا کیک بھی آ، وشی وشی کیک آ ماشاءاللہ۔ یہ ڈونٹ والا کیک چی آتے ہیں؟ ڈونٹ والا کیک ہی۔ یہ نیچے پلین۔ یہ 14 اگست کیک ہے۔ یہ پیسٹریاں اور کپ کیک آں۔ یہ فروٹ کیک آں، ڈرائی فروٹ کیک آں، پستہ بادام والا۔ ڈونٹ آں۔ یہ کیکانی سائیڈ ہے، نی ما مٹھائیانی سائیڈ شمارا پیش داراں۔ درو مٹھائیاں۔ یہ منی خیالاں بالوشاہیاں، گلاب جامناں۔ اشی وشیں نام ہے، ما ملائی کھاجا لکھتا۔ رس بری، پیٹا، لڈو۔ یہ بھی لڈو آں۔ یہ لڈو وشاں موتی چورا۔ اشی باز وشاں۔ یہ پدا حلوہ سائیڈ ہے۔ یہ سائیڈ سجو حلوہ آں۔ یہ آیاں پنجیریاں۔ ڈائٹ زیرگا، ڈائٹ مٹھائی۔ اشتکا حبشی حلوہ بھی ہستے، بل من کلاکند زیراں۔ پدا اداں چہ پدا دو چپس ما زیریں۔ ہمشی چیز میز گتاں، رس ملائی گے نی ما ٹرائی کنگئیں، باز وشاں، باز مزیداراں۔ گاڑی توکا۔ اے ما ہمشی اتکگا ادا بسم اللہ یا، ادا نواز ٹپا والا دکانا، شی ٹپا زبردست۔ ہرچ قسمیں ٹپا شی کرا استی۔ مرچاں ٹپا یا دوچ باز آسان کتگاں۔ زیادہ آؤٹ لائناں دوچاں، ما خیر پورا دوچ واسطہ اتکگیں، ویسے آؤٹ لائناں دوچاں۔ آئی انچی بعد ہمے ٹکاں دوچائیناں۔ ما ہمشی ادا اتکگاں مرچی اے نواز ٹپا والے کرا، ماشاءاللہ شی ٹپا باز وشاں، زبردستاں، ہرچ نمونہ ٹپا شمارا ملی۔ اے ٹپا نام چی اے؟ آپسر زید۔ آپسر زید اشی نامے۔ ما ہمے ٹپا جنگا اتکگاں۔ ایشانی ہمشہ کلراں شاں یک پری مکس کاں، پدا گدانی سرا جاں۔ اے درو ٹپائنی ڈیزائناں۔ ادا ہرچ قسمیں ٹپا شمارا ملی اور اگر شما گوشے ادا دوچائیناں بھی جنین کایاں وت دوچاں۔ برزا بچار تا، برزا بھی وشی وشی ڈیزائناں، مزنیں مزنیں ٹپایاں۔ کہ ایشی، اے بھی نوکیں ڈیزائنے، چو وشیں ماشاءاللہ۔ ایشی نامے دریائے چول۔ اے ناما کئے بنداں؟ نواز تو ناما بندے؟ واقعی بھی پورا چولے پیمائیں چا۔ یک نمونہ پدا ایشی۔ شی نام چی؟ سیولے گیٹ۔ شی نامے سیولے گیٹ۔ اے چونیں شینزے، چماں درد داں وا۔ مرچی شی پیشنے بلے۔ یک نوکیں ٹپا ایشی ماشاءاللہ زبردست۔ ایشی نام چی اے؟ اللہ، بزگیں نشار۔ یک دوچے چہ ایشی دوچائینتا نواز ٹپا والا یا، ایشی کرا جنین کایانا دوچاں۔ دوچائینتا، ایشی نامے لاڈکی زامات۔ ماشاءاللہ وشی۔ صاف ایں بھی۔ ہمشی رکگا چاندنی چوکا درزی کرا گدانی رندا۔ جنک واسطہ گد دوچائینگا داتا بیتا۔ مرچاں ایشانی فیشن نا، شاعری وائری بارے چے چے لکھتا۔ یک سوٹے ایشی آ ناپیں۔ اور اے ساماناں نی ما روگایاں، منی نشار روگئی مرچی نی بابی سامانانی دیگا ما روگایاں۔